پیار پیار نیت سچو سردار آئے جاگی کر جو سبحان اللہ پیار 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 نیت سچو سردار جائے مٹھے من ٹھار جائے نتی من یار جائے اڑین آدھار جائے باہر دیل اول اند جائے محمد مصطفیٰ کھلی کھلی جو سارا مرحبا صد مرحبا مرحبا صد مرحبا انشاءاللہ قادر تھی گرام دے وسا ہوندا ہے سائیں حکم انشاءاللہ ہوندا ہے